زرتاج گل کے جلسے میں یہ پولیس when I ہوئی ہے۔ ماشاءاللہ، عوام کا کٹھ جوٹ دیکھیں۔ ویسے میں تو پیچھے سے بہت ساری پولیس دیکھی تھی، اس ٹائم ویڈیو نہیں بنا سکا۔ ماشاءاللہ، جم گمبھیر زرتاج گل۔ موبائل دے وچ۔ میرے بابا، میرے بابا، حاجی محمد فاروق۔ بلانا، بلانا اس کو۔ بولا، Dehqan Shikra is waiting. میاں شبیر علی قریشی۔ رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کوٹ ادو شہر دے میرے پیارے پیارے بھراوو، بزرگو، دوستو، السلام علیکم۔ اوئے ہنجرا۔ جی ہے۔ اوئے شیر بݨ، گدڑ بݨ ڳیا توں تاں۔ توں جتنے پولیساں بھیج، سارے گݙیاں روک، سارے کارکنان کوں چوا، پرچے ݙیوا، ساؤنڈ چوا، لیکن ول وی عوام دا سمندر آسی انشاءاللہ۔ تیری شکست تیکوں نظر آ چکی ہے۔ اے گدڑا، مقابلہ کر، ہمت کر، میدان اچ آ، حوصلہ رکھ، بھڄدا کیوں ہے؟ اے ایویں الیکشن ہوندے، بازی مار، بازی مار۔ سیاست کیتی ہے، کوئی چوری تھئی ہے، کہیں دا ݙنگر کھلے، کہیں دا موٹر سائیکل چوری تھئے، پتہ لڳے جی گودے دا ہتھ ہے۔ صحیح ہے۔ اڄ تہاݙا کوٹ ادو ضلع بݨ ڳئے۔ 26 محکمے ایندے وچ آسن، ہزاراں نوکریاں ہوسن، جیڑھے ساݙے علاقے دی غریب نوجوانیں کوں ملسن اور ایندے آوݨ والے نسلاں تہاݙے یاد کریسن کہ ضلع کوٹ ادو دا کتنا فائدہ ہے۔ ساݙے کوٹ ادو دے وچ اساں ضلع مظفر گڑھ دا سب توں وݙا ہسپتال مدر اینڈ چائلڈ بݨوائے اور اوندے بعد کامسیٹس یونیورسٹی، پورے ضلع مظفر گڑھ دے وچ ہک وی تعلیم دی یونیورسٹی کائنی۔ ساݙے نوجوانیں کوں تعلیم توں محروم رکھیا ڳئے۔ اساں اڄ کامسیٹس یونیورسٹی منظور کرا کے گھن آئے ہیں، 200 کروڑ دی لاڳت نال۔ بھراوو، کم ٻہوں زیادہ اساں کرائن، پاسپورٹ آفس، نادرا آفسز، تہاکوں ݙسݨا چاہنداں، انہیں دے دائرے دے گھر دے وچ سوئی گیس اساں ݙتی ہے، نادرا دا دفتر اساں ݙتے، ہسپتال اساں بݨوائے، انہیں دے ناں دا پارک وی اساں بݨوائے۔ ارباں روپے دے تہاݙے علاقے دے وچ ترقیاتی کم تھین، پورا جنوبی پنجاب ساݙے کمیں دی مثالاں ݙیندے۔ باقی بھراوو، پچھلے 10 مہینے توں اساں گھر کائنا ہاسے، ساݙے اتے پرچے ݙتے ڳئے، ساکوں دھمکیاں ݙتے ڳئے کہ مشکل وقت اچ میاں شبیر علی قریشی۔ ساݙا قوم دے قائد اعظم محمد علی جناح کوں پاکستان بݨایا۔ زندہ باد۔ میں اتے چڑھا ونڄ۔ ہیں؟